السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم سلسلة شروحات la comptabilité générale. Dans cette vidéo, on commence notre cours de la comptabilité générale par le rubrique des amortissements. Donc tout d'abord, on commence par la définition générale des amortissements. Ok, on commence. Alors, donc selon les principes fondamentaux de la comptabilité générale, qui fait bien sûr la définition générale de les amortissements. Donc l'amortissement est la perte de la valeur jugée irréversible en raison du temps, de l'usure, des changements de technologie ou toute autre cause. Alors donc بالنسبة donc l'amortissement هي واحد الخسارة أو كتفقد القيمة ديال شيء ما داخل الشركة. Sachant que par exemple lorsque la société fait l'acquisition d'une machine, bien sûr selon le temps cette machine perd le montant ou bien la valeur. مثلا ملي كتشري الشركه او اي واحد فينا كيشري واحد التليفون او شريتي شي حاجه دونك شريتها مثلا اليوم واحد من هنا لشهر ولا مثلا شريتيه ب 600 درهم ولا 1000 درهم دونك ملي غدوز واحد اون سيمين او بيان دو سيمين كتفقد لينا القيمه ديالها. الوغ دونك هاد الفقدان ديال القيمه ولا الخساره اللي خسرات دونك كتسمى عندنا لامورتيسمون. دونك علاش كتفقد القيمه ديالها بالنسبه لهاد لا ماشين؟ Donc tout simplement selon l'utilisation de cette machine. Donc l'utilisation de cette machine donc perd cette machine une valeur. Donc على حساب داك الاستعمال ديال هذيك لا ماشين وبالتالي كتفقد لنا القيمه ديالها. علاش؟ لانها تستعملات. يعني شحال ما المده طوالت في الاستعمال ديالها شحال ما القيمه ديال هذيك لا ماشين كتنقص. وبالتالي donc tout simplement بالنسبه يعني l'amortissement c'est une perte certaine ou bien irréversible. Donc هي خسارة محتومة وكذلك خسارة موثوق أنها غادي تنقص لنا القيمة ديالها. Donc quel est le rôle des amortissements dans une entreprise؟ علاش الشركات كيخدموا لنا هاد لي زامورتيسمون؟ اشنو الدور ديالهم داخل الشركة ولماذا الشركة تقوم بحساب لي زامورتيسمون bien sûr des immobilisations. دونك هنا باش نحسبوا خساره يعني كتسمى عندنا لامورتيسمون دي زيموبيليزاسيون دونك هي خساره الاصول الثابته. خساره الاصول الثابته دونك اي كيف ما كانت عندنا واحد الاله راه ملي كنشريوها بالنسبه للشركه كتشريها يعني مده يعني كتفقد القيمه ديالها على حساب سيلون بيان سور لا ديفينيسيون قال لنا اول حاجه اون ريزون دو طون. دونك شحال ما الوقت غادي كيتزاد شحال ما غادي كتقدم لينا لا ماشين شحال ما الثمن ديالها غادي كينقص. مثلا ملي كنهضروا على التليفون ديال سامسونج دونك راه كاين عندنا الاس 6 في الاول فاش يلاه خرج كان كيدير 6000 درهم 10000 درهم حتى 10000 درهم، ولكن حاليا دونك غتلقى الثمن ديالو يلاه كيبيعوه ب يعني 2000 درهم 2500 درهم حتى 1500 درهم. دونك علاش؟ لان القيمه ديال هذيك لا ماشين كتنقص لينا على حساب دونك على حساب لو طون على حساب الوقت. علاش؟ لانه كتبان لينا اون اوتر نوفيل ماشين. اي اون بليس دونك كاين عندنا سيلون دوزاج او بيان دوزور. دونك تو سامبلومون هنايا بالنسبه يعني اي تليفون كي قلنا كيف ما كان او لا واحد لا ماشين غادي كتقدام شحال ما غادي كتستعملها بزاف شحال ما الثمن ديالها كينقص. وبالتالي هنا كتسمى عندنا سي اون بيرت irréversible. Et en plus donc des changements de technologie ou toute autre donc cause. باغ اكزومبل هنا مثلا ملي كتكون عندنا واحد ماشين يعني ماشين لافي او شي حاجه كانت عندنا قديمه ملي كتدخل عندنا اون نوفيل ماشين دونك هنا راه غادي تنقص لنا القيمه ديال هذيك لا ماشين. علاش؟ لانه دخل عندنا واحد ريفيرونس جديد او دخل عندنا واحد لا ماشين جديده كونكورونس دو سيت ماشين. الوغ تو سامبلومون ايسي لا فالور دو سيت ماشين دونك ديمينوي وبالتالي الشركه يعني كتفقد او هاد لا ماشين كتفقد لنا القيمه ديالها. دونك il est obligé pour la société de faire les calculs des amortissements sur la perte certaine de ces machines. وبالتالي الشركه باش ما تفقدش يعني واحد القيمه ديال هذه ماشين كتستعمل لنا لي زامورتيسمون selon la loi marocaine. Et en plus toutes les entreprises internationales utilisaient les amortissements. Alors donc on passe le rôle des amortissements. Donc le premier rôle des amortissements donc établit le coût d'une immobilisation. Donc tout simplement le premier rôle donc il est obligé de établir
le coût des immobilisations ou bien calculer la valeur réelle des immobilisations. Donc, on a la fin de chaque exercice, bien sûr, pour établir ce qu'on appelle le bilan ou bien le CPC. Donc, il est obligé de calculer le coût réel des immobilisations. Donc, c'est ضروري نحسبوا هذيك لي ماشين شحال هو الثمن الحقيقي الحالي ديالها وكذلك شحال كتفقد لنا في كل سنه. دونك علاش؟ لانهم ce sont des éléments ديال le bilan et le CPC. Bien sûr, là déjà vous avez vu le bilan. Donc parmi les immobilisations, يعني كاين عندنا le compte des immobilisations corporelles ou bien incorporelles ou bien donc en non-valeur. Donc on a tout simplement utilisé les comptes plus le compte les amortissements des immobilisations donc corporelles ou bien incorporelles ou bien en non-valeur. Mais au sein de le CPC, on utilise tout simplement ce qu'on appelle la dotation des immobilisations, des amortissements ou des immobilisations. Donc, on a dans la dotation bien ce qu'on appelle l'annuité. Donc, l'annuité ou bien la dotation هي الخسارة السنوية. يعني شحال الشركة كتخسر لنا في كل ماشين في هذيك لا ماشين في كل سنة وبالتالي كتسمع عندنا c'est la dotation ou bien l'annuité. Ok, donc le premier rôle, c'est le rôle des amortissements, donc le coût, établir le coût des immobilisations. Donc deuxième rôle, c'est prélever les ressources dans le but de financer le renouvellement de l'investissement. Alors tout simplement ici, les calculs des amortissements, كتعطي لنا الشركة انها كتجمع واحد لا سوم دارجون باش تكون عندها الحقيه انها تشري اون اوتر فالور اون اوتر ماشين. دونك هنا مثلا الشركه ملي كتشري لنا واحد الكاميون ب 100 مليون، يعني كل سنه كتدير لي شحال القيمه ديالها كتنقص وبالتالي كتنقص من يعني سو فورم ديال لي شارج. دونك هنا بحال الشركه خسراتها وكتبدا تجمع لنا هذيك لا سوم دارجون ديال لي شارج باش تكون عندها الاحقيه انها تعاود تشري حاجه اخرى او لا واحد لا ماشين جديده. وبالتالي علاش؟ لانه باش ما تكونش الشركه خاسره. Et en plus, donc, le dernier rôle, donc profiter l'entreprise des économies de l'impôt. Alors, donc, les dotations ou bien les amortissements, ce sont des charges pour la société. Alors, donc, mais qu'il y a l'augmentation des charges de l'entreprise, donc les impôts diminués. يعني كيكون عندنا كيقلنا بالنسبه يعني الشركه كتكون عندها يعني المصاريف ديالها، والمصاريف بطبيعه الحال شحال ما تزادت عندنا المصاريف شحال ما يعني الضريبه كتنقص. ودونك هنا كتكون عندها الاحقيه بالنسبه للشركه انها تستعملها باش تنقص من الضرائب. وهذه بيان سور سو سون دي ديال لي رول برينسيبال donc des amortissements. On passe, c'est ce qu'on appelle les éléments amortissables et les éléments non amortissables. Donc, les éléments amortissables. Donc, les éléments amortissables. Donc, les éléments amortissables, on voit toutes les immobilisations, donc toutes les immobilisations sauf les éléments non amortissables. Sauf les éléments non amortissables. يعني راه لي كونت دو كاملين كلهم فيهم دونك بالنسبه لي زامورتيسمون ما عدا دوك الحوايج ولا العناصر الغير قابله يعني انها تقوم لنا لي زامورتيسمون. دونك بالنسبه لي زيليمون non amortissables. Donc il y a bien sûr 3 éléments non amortissables. Donc le premier élément non amortissable, c'est ce qu'on appelle donc il y a les immobilisations bien les terrains. Ok, il y a le fonds commercial. Ok, il y a ce qu'on appelle les immobilisations financières. Donc, il y a les terrains. Bien sûr, les terrains, ce sont des immobilisations corporelles, mais appliquées sur les trois. Allez, on applique tout simplement, c'est ce qu'on appelle, donc, c'est ce qu'on appelle les provisions. Allez, ce sont des éléments imposables aux provisions. Allez, les provisions. Alors, donc, les terrains, ما كنستعملوش فيهم ما كنديروش فيهم bien sûr بالنسبة الضريبة أو لا يعني كنديروش فيهم les amortissements.
دونك بالنسبه للفون كوميرسيال حتى هو كاين عندنا في الكونت، هذا كاين عندنا في الكونت ديال لي زيموبيليزاسيون كوربوريل، هذا كاين عندنا في لي كونت ديال لي زيموبيليزاسيون دونك نو هذاك انكوربوريل، وهذا كاين عندنا لي زيموبيليزاسيون فينونسيير. دونك هاد لي تخوا سو سون دي زيليمون نون امورتيسابل بيان سور سيلون لا لوا ماروكان. دونك هادو هما بالنسبه للعناصر الامورتيسابل نون امورتيسابل. دونك هنا بالنسبه لي زيليمون امورتيسابل هو كاع لي زيليمون كامل ديال كونت نيميرو 2 اللي قريتوه بالنسبه لي في البيلون. وبالنسبه لي زيليمون نو امورتيسابل يعني هادو فقط، هاد ثلاثه، يعني كنقولوا كاملين لي كونت ديال 2 ما عدا هاد ثلاثه ديال لي زيليمون نو امورتيسابل. Ok, donc tout d'abord on commence par donc c'est ce qu'on appelle les éléments principaux pour calculer les amortissements. Donc, quels sont les concepts principaux? Donc, les concepts principaux des amortissements, c'est ce qu'on appelle la durée. Donc, la durée, elle est symbolisée par D. C'est bon, donc la durée, elle est symbolisée par D ou bien par N. Ou bien par M. Donc, la durée, بالنسبة لنا حنا كنديروا لها N إلا كانت les années. وكنديروا لها ام الا كانت عندنا بلي موا، وهنا كنديروا بيان سور دي عاديه، ولكن نورمالمون كنديروا غير ام ولا ام. ولكن برينسيبالمون يعني بور اوتيليزي هاد لا دوري نورمال، دونك كتكون عندنا لوتيليزاسيون دو بيان. دونك هنا تو سامبلومون بالنسبه لا دوري دوتيليزاسيون دو بيان، دونك راه كتكون عندنا توجور اون اني. Donc, هنا كنديروا لها tout simplement donc la durée est symbolisée par n. donc أول حاجة كتكون عندنا n. donc n شنو هي مدة استعمال تلك الآلة، مدة استعمال تلك الآلة. donc هنا كتكون عندنا في فورم في لي زيكزارسيس في فورم ديال لي دوني، ou bien كيقول لنا calculer la durée d'utilisation. donc هذه بالنسبة la première donc donnée. donc deuxième donnée donc عندنا la durée. deuxième donnée كاين عندنا VE. Donc VE, c'est la valeur d'entrée. Donc la valeur d'entrée ou bien la valeur d'acquisition. Donc la valeur d'acquisition هو الثمن باش شرات هذيك لا ماشين. دونك هذا هو كيتسمى عندنا la valeur d'acquisition. دونك هنا كيكون عندنا bien sûr la valeur d'acquisition figure en immobilisation. Donc la valeur d'acquisition égale le coût d'achat plus la TVA non récupérable. Donc là, le coût d'achat plus la TVA non récupérable. Donc c'est la valeur d'entrée. On va voir les exercices. Puis, donc qu'est-ce qu'on a? C'est ce qu'on appelle A. Donc A, il y a annuité. Donc annuité. Donc l'annuité, donc tout simplement c'est l'amortissement annuel. Donc c'est l'amortissement amortissement annuel. يعني شحال كتفقد لينا هاد لا ماشين في كل سنه كنقولوا لها انويتي. يعني هنا كيكون عندنا الخساره السنويه كتسمى عندنا لانويتي. دونك لي سامبوليزي باغ ا ساشون كو دونك بالنسبه ل ا دونك هنا ا ايغال لا فالور دوريجين او بيان دونتري فوا لو تو فوا دونك هنا كنقولوا لا فالور دوريجين يعني شحال الثمن باش شريناها كنضربوها في لو تو وكنضربوها في ان ديفيزي بار 12. دونك ان ديفيزي بار 12. دونك هذه بالنسبه لا ميثود بور كالكولي لانويتي. دونك شحال درنا في السنه. دونك هنا في حاله الا كانوا عندنا مثلا واحد الشركه شريناها يعني في شهر 5 يعني بقات لينا شحال 7 اشهر. دونك 7 اشهر كنديروا 7 على 12 لان باقا ما كاملاش عام كامل. في حاله الا كان عندنا يعني لامورتيسمون شريناه في الاول ديال السنه باغي نشوفوها السنه كامله. دونك هنا كنديروا 12 شهر على 12. دونك هنا ان على حساب لو نومبر دي موا. دونك كنديروا 12 على 12 او لا لو نومبر دي موا ديال هذيك لاني بيان سور ايتوديي. دونك هذا بالنسبه دونك لي زانفورماسيون كاين عندنا سكون ابل لو تو. دونك لو تو d'amortissement.
Donc le taux d'amortissement il est symbolisé par Tx, ou bien T dégressif ou bien linéaire. Donc le taux, donc il maintenant le taux. Sachant que le taux donc égale 100 divisé par n. Donc 100 divisé par n, qui est maintenant le taux d'amortissement. Donc permet de calculer l'annuité constante. Donc il a pour calculer l'annuité, donc il a besoin de l'annuité constante. Donc on a tout simplement 100 divisé par n. Par exemple, إلا قالوا لنا واحد لا ماشين شريناها يعني المدة ديال الاستعمال ديالها هي 5 سنوات. دونك شنو كنديروا بور كالكولي لو طو دامورتيسمون؟ دونك كنديروا 100 على 5 غتعطينا 20 دونك 20% بالنسبة لو طو دامورتيسمون. باغ اكزومبل إلا قالوا لنا 8 سنوات دونك كناخذوا 100 نديروها ديفيزي باغ 8 غتعطينا 12.5% وبالتالي هذا هو لو طو دامورتيسمون. دونك هادو بالنسبة لي زانفورماسيون اللي شفنا دابا هما اللي غادي نستعملوهم في لي زيكزارسيس. اون باس لا دونك l'autre concept, c'est ce qu'on appelle donc c'est CMUP d'amortissement, CA, qui est maintenant CMUP, cumul d'amortissement. Donc cumul d'amortissement, tout simplement ici, c'est la somme des amortissements depuis l'acquisition d'une mobilisation. Donc là, qu'est-ce que maintenant? Donc c'est la somme des amortissements depuis l'utilisation de la machine. Donc là, بالنسبة للكموب اشنو كنديروا بيان الكومول d'amortissement هو la somme des amortissements depuis l'acquisition de l'immobilisation bien la machine. مثلا ملي كيكون عندنا شريت انا واحد لا ماشين 5 سنوات يعني المده ديالها هي 5 سنوات ولكن انا جيت في العام الرابع وانا باغي نحسب الكومول دامورتيسمون يعني كنشوف هذيك 4 سنين شحال خسرات فيها الشركه شحال خسرات لينا في هذيك لا ماشين. دونك هذا هو كيسمى عندنا كومول دامورتيسمون. Sachant que le cumul d'amortissement donc égale la valeur d'entrée fois ou bien multiplié par le taux multiplié par K divisé par 12. Donc elle a tout simplement égal donc la valeur d'entrée multiplié par le taux d'amortissement fois donc on dira K divisé par 12. Bien sûr, la méthode est utilisée que pour l'amortissement constant. On va voir. Donc, là, la valeur d'entrée fois le taux fois K divisé par 12. Donc, K, K, le nombre des mois. Donc, le nombre du mois de la durée d'utilisation. مثلا انا خدمت 5 سنوات بهاد لا ماشين شحال عندي من شهر دابا خدمت هي 5 في 12 شهر في كل عام هي 60 شهر يعني كناخذ ندير 60 على 12 باغ كونطخ هنا ان على 12 هي مثلا داك العام خدمت انا فيه غير 6 شهور يعني كناخذ 6 مقسوم على 12 هنا كندير على حساب المده يعني المده ديال الاستعمال ديال هذيك الاله على حساب هذيك السنوات كلها ديال العام ماشي ديك السنه فقط. دونك هذا كيتسمى عندنا سي الكومول دامورتيسمون. Donc, la dernière concept, c'est ce qu'on appelle la valeur nette d'amortissement. Donc, la dernière concept, c'est ce qu'on appelle la valeur nette d'amortissement. Donc, la valeur nette d'amortissement. شنو هي لا فالور نيت دامورتيسمون؟ هي شحال باقا القيمه الحقيقيه ديال هذيك لا ماشين. القيمه الحقيقيه ديال هذيك لا ماشين سي لا فالور نيت دو بيان ا اون دات دوني. دونك هذه سي لا فالور نيت دون ou bien d'un bien à une date
دوني. مثلا انا عندي واحد لا ماشين غادي تستعمل ليا بالنسبه لا دوغي دو في ديالها هي 10 سنوات. جيت حنا في شهر يعني في 8 سنوات وباغي نحسب يعني شحال هو القيمه الاجماليه ولا الحقيقيه ديال هاد لا فالور. يعني شنو غندير؟ غنحيد من هذيك 8 سنوات ديال الاستعمال، غتبقى عندي غير عامين. هذيك العامين القيمه ديالها هي كتسمى عندنا لا فالور نيت دامورتيسمون، دونك هي القيمه الحقيقيه لهذيك الاله. دونك هنا كتسمى عندنا لا فالور نيت دامورتيسمون. Sachant que بالنسبه لا فالور نيت دامورتيسمون، دونك لا فالور نيت دامورتيسمون ايغال دونك هو لا فالور دونتري الثمن بشحال باش شرينا ناقص الكومول دامورتيسمون. يعني داكشي الثمن باش شرينا كنقصوا منه الخساره اللي خسرات بالنسبه هذيك الشركه، يعني شحال خسرات لنا من هذيك الاله. دونك هذا هو الكومول دامورتيسمون، قلنا يعني هو الكومول ديال لا سوم دامورتيسمون دوبوي لوتيليزاسيون دو زيموبيليزاسيون، يعني هذيك المده اللي استعملناها فيها شحال خسرات لينا، شحال فقدات القيمه ديالها هذيك لا ماشين. وبالتالي بالنسبه للقيمه الحقيقيه لهاد لا ماشين، دونك لهاد الاله كتساوي لنا القيمه باش شريتها ناقص القيمه اللي فقدات، وبالتالي يكون عندنا لا فالور نيت دامورتيسمون. دونك كنتمنى انكم تكونوا فهمتوا بالنسبه هاد الانتروداكسيون سور l'amortissement. Donc في la vidéo prochaine inchallah on va voir des applications simples donc pour connaître bien la méthodologie des amortissements. Bien sûr, donc on va voir selon le plan, les principes fondamentaux de la comptabilité générale. Donc on a deux types d'amortissement. Donc il y a ce qu'on appelle l'amortissement linéaire. Donc il y a l'amortissement dégressif. Donc l'amortissement linéaire et l'amortissement dégressif. Donc l'amortissement linéaire, tout simplement, c'est l'amortissement constant. شنو هو l'amortissement constant؟ هو انني كنفقد واحد القيمه، هذيك الاله او هذيك الاصول الثابته كتفقد لنا قيمه في كل سنه بحال نفس القيمه اللي كتفقدها هذا العام كتفقدها العام ماجي، كتفقدها العام الاخر اكسيتيرا. دونك هنا كتسمى عندنا يعني لا ميثود ديال l'amortissement linéaire ou bien constant. مي بالنسبه l'amortissement dégressif، دونك هنا dégressif tout simplement dégressif هو غادي كتكون عندنا لا فالور ou bien la perte de valeur ديال لي زيموبيليزاسيون كتكون عندنا ديمينوي، يعني غادي كتنقص لنا القيمه ديال الخساره ديالها، بحيث ان السنوات الاولى كتفقد لنا القيمه بزاف وغادي كتنقص شويه بشويه حتى جوسكا توتالمون امورتي سيت فالور. دونك هنا تو سامبلومون كنكونوا اننا سالينا لي زامورتيسمون. دونك بالنسبه للانتروداكسيون جينيرال، دونك في لا فيديو بروشين ان شاء الله دونك غادي نشوفوا لي زيكزارسيس ابليكي كومون calculer bien sûr donc le taux d'amortissement et comment établir le tableau d'amortissement selon donc les deux méthodes, donc la méthode de l'amortissement linéaire et l'amortissement dégressif. Donc كنتمنى انكم تكونوا فهمتوا، والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.